السلام علیکم۔ تمام دوستاں کوں عمران فرحت دا سلام تھی ڳیا۔ کیا حال ہن سنگت، ٹھیک ہو؟ صحت طبیعت سیٹ ہے؟ جیو سرائیکی ایف چینل بݨائی پئے ہیں۔ ایں چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، دوستاں کوں وی آگاہ کریسو۔ تے اے او مصیبت تھیوے، اے نہ کوئی فوتگی چ ٻہݨ ݙیندے تے نہ کوئی خوشی چ ٻہݨ ݙیندے۔ جیڑھے ویلے تساں کوئی اہم ڳالھ کریسو، اے اوں ویلے شروع تھی ویسی وڄݨا۔ جی ہاں۔ تاں ڳالھ اے نا، میں ڳالھ کراں، اے ٻیا ݙیکھ، اے ویندے پئن، اے وی تہاکوں ݙکھاواں چا، اے وی کار گھتی کھڑن۔ اے ݙو مصیبتاں ساݙے ڳاٹے ہن۔ ہک اے طوطی آلے تے ہک اے موبائل۔ اے لذت تاں کائنی جو بندہ کتھے ٻہہ کے کوئی ڳالھ کرے چا۔ دوستاں دی فرمائش ہے بھئی ڳئی پنݨی پہنچ ولیمے وچ، ہک پھردے گھر دی شادی ہئی۔ جنج ست ونکا پیا چلدا ہا، پئی کھاندی خلق خدا دی ہئی۔ میݙے ٻال بے ہوش ہن بکھ کولوں، شئے جوٹھی ݙیو رو آہدی ہئی۔ اوکوں فرحت لقمہ نئیں ملیا، بھانویں بعد اچ کتیاں کھادی ہئی۔ جیڑھی روز دعاواں ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی اے۔ جیندے پاروں سدھ ودا تھیندا ہا، تیݙا چار چفیرے مر ڳئی اے۔ تیݙی آس اچ اکھیاں کھولی رہی، بند تھئین اڳیرے مر ڳئی اے۔ جیندے پیریں فرحت جنت ہئی، تیݙے کڄ کڄ پیرے مر ڳئی اے۔